عفوك إني للنور مدت يداي نزعت أسرار قلبي وجئت ألقي أسايا رباه عفوك إني للنور مدت يداي نزعت أسرار قلبي وجئت ألقي أسايا سنگت کیا حال ہے ٹھیک ہوتا بس ہے ٹھیک ہے میں ملک عرفان وارن تو سا یوٹیوب چینل لکھ دے پہ ملک عرفان وارن اٹھ دا کیونکہ دے کہاں ساڑی جری رہی شادی دی ڈیٹ ہونڈے کا نزدیک آ گیا تقریبا دے کہاں نہیں رہ گے اٹھ دا کال ساڑا شادی شروع ہو سے آج بھی دے کہاں اسا اے جرہ تنور اللہ نظام ہے نا اے ساڑا ہوتل دے تو پتہ میری اکثر ویڈیو بیچے ہوندہ رہ دے کالو خان جلیل عرف کالو خان ساڑا یہ تنوری ہوٹل دا ساڑا بڑا دیکھا تنوری بھی بیٹھے اور ساڑا چاچا بھی ہے حافظ اسگار عرف جی کو دیکھا جیلا سنے دے تھے اے رفیق سنگھ کمبھار ہے جیرا دیکھا ساڑے شادی دے ہوتے ساڑے خوش دے ہوتے دیکھا جیرا شریک دین دے جیرا تنور چاہ دیا دے دیکھا اے ہاتھ دیکھا یہ کرنا بیٹھے ایسی ہے اور تنور چاہتے ہیں دیکھو اس سامنے تک تنور دکھیں دے پہ کیونکہ میں کیونکہ اے میرے نال جڑی گال بات ہے کالے دے نال مکایا سے بڑے تنور دی لیکن نہیں دیتے چھوٹا او آ کے اے ہے دیکھا جڑا کاریگر ہے نا دوجا چھوٹا ہے دیکھا ہوندے سائز دا اے تنور دے دے پیسے تے سنگت تو کو پہلے والا تنور دکھے دے ہیں جڑا 2 سال پہلے اساں پوری آئی شادی پہلے پکیا سے اے او تنور کھڑے اے ماشاءاللہ بہت بڑا تنور ہے اے دیکھو اسی کالو خان ہون دیکھا کھڈا مرے نا کھڑے کھڈا مار رہی دے وچ تنور سیٹ کرے تے دو تنور کیونکہ اٹ دا یہی جا تھوڑا ریسٹ دا ہے کل کول تا دیکھا کام شروع تھے شادی دا اج جڑے بے کام نسا دیکھا کھٹڑے بسترے جی میں چاونے بچے گئے بدن چاون ٹریکٹر ٹرالی دے اوتے دور دور والے باقی کل حال نزدیک والے اساں کل جسو تے ماشاءاللہ سی اے ہن تنوری صاحب ہی سو میں دو تنور لینا تا کہ پچھلی شادی سب روٹی دی تھوڑی پرابلم تھی گئی ائی تے ساڑے دیکھا جڑا دہگیاں والا نظام ہے نا او بھی تقریبا دیکھا 15 دیگاں چھڑایا پہلے رکھ گئے وہ 15 دے کر رکھ گئے بقایا والا آسن دیکھا اے کل دیکھا باقی چاہتے آسن دے کل روٹی دا سٹارٹنگ شروع تھی ویسے دی نیکسٹ ڈے دیکھا سامان وغیرہ آیا پہ اے سارے رشتہ دار سارے کزن وغیرہ مولیر مساج سارے تھیں گے دیکھا کٹن کیونکہ دیکھا ان شادی دا پروگرام ہے نا اینڈ نہیں آگے ولیمہ تک آلو سے لیکن آج را شروعات دا پروگرام ہے او دو بڑکھینے پہ ہیں اے استاد صاحب کو دیکھ پکے دیکھنے اپنا پہلے دیکھا بریانی دیکھ بڑھاتے دیکھا شروعات کر رہے ہیں دیکھا چلے سو ایمیں دیکھا کھا سو اندھے علاوہ والا جو جرہ بیا ہو سے پروسس ہو شروع تھی سے تھوڑی دیر دے بعد کیونکہ گوشت وغیرہ دیکھا بڑھتا پہ او اثر کو ہندے بڑھ سے تے اثر دی جری برادری دی روٹی ہو سے او بھی دے سو تے دیکھا روٹی جری چلاونی ہوں دی او بھی کرے سو اے چلے وغیرہ دیکھا لگ چکن دیکھا وغیرہ دیکھا چار چکن دیکھا او بھی پین تے بھی ہمیں آمانا لے اے مرچاں کھٹے نے بیٹھے ایتی ماشاءاللہ دیکھو اے نکے سارے مولے رہن تے کوئی بنے جن تے کوئی کیویں ہیں تے کوئی کیویں نے سارے اپنے دیکھو اے مرچاں کٹے نے بیٹھے ہیں پارو چاچا نذیر سارا دیکھا ادرک کٹے نہ بیٹھے اے مرچ مصالا سارا پیور مال ہے پیور جڑا دیکھا سارے کا تازہ تازہ دے نے تے او ہن پکے سو مسئلے دے کیٹے دیکھا لاکھن اے دیکھو اے چاول دا ڈش بھرا پے سامنے میرا تار بھروا میرا نام ہے ملک شعیب بوچی ہلو جوہر دا پوتر اے یوٹیوب سٹار ہیں ٹک ٹاکر سٹار ہیں نا صرف فوجی روٹی والا سٹارٹنگ شروع تھی گیا سارے اے دے گرو سی اے ہن کاریگر دے دو کاریگر ہیں ایک اٹھی تے روٹی لینا کڑے کو باتی دے بیا جڑا ہے نا ساڈا چاچا تھا اے او کھل دے بیٹھے نے کو پیالی گال دے تو جڑے کا او کھل دے روٹی لین دے بیٹھے نوں دے اوتے ماشاءاللہ سی ہمت ہے انہاں دی اے دیکھو ساڈا ماما سلیم صاحب بھی بیٹھن سی اے یادگیری دی واسطے میں اپنے یوٹیوب دے چینل تے ویڈیو اپلوڈ کرے سان کیونکہ دیکھا ساری سنگت تے ساڈے رشتہ دار جڑے ہیں او سرچ مارتے ہیں ویڈیو کو والا مکمل لکھن کیونکہ اے شادی دی جڑی ویڈیو ہے نا اے یادگیر رہے ویسے ماشاءاللہ تھی اے ہن استاد مرشی صاحب ساڈے جڑے دیکھا استاد ان کاریگر ہیں دے گئے والے اے دے گئے نا اوتے پھر چاڑی کھڑن دیکھا دا مرغی دا گوشت دا ماما سنگھ ساڈے آ گئے نا ماما مجید صاحب وعلیکم السلام سلام سنگا کو سلام دے گھنے اے سارے بھولے سہی ہیں سردار ہیں اتو دے ملک اسماعیل صاحب ہیں وارون صاحب ہیں ملک اسماعیل صاحب ہیں سین دیکھو سنگا خاص طور تے انہے دے واسطے لازمی کمنٹس کرے سو اے سارے استاد کھڑے استاد منشی صاحب دے گئے ہن دیکھا سٹارٹنگ شروع کر رہی دے نے
ਅਸੀਂ ਕਿਉਂਕਿ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੀ ਮੇਰੀ ਪਿਛਲੀ ਵੀਡੀਓ ਦੇ ਵਿੱਚ ਤਕਰੀਬਨ ਮੈਂ ਅੱਜ ਕੋਲ 4 ਮਹੀਨੇ ਪਹਿਲੇ ਗਿਆ ਹਾਂ ਸਿੰਧ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਵੀਡੀਓ ਬੜਾਈ ਹਾਂ ਸਿੰਧੀ ਰਿਵਾਜ ਵਾਲੀ ਜਿਹੜਾ ਸ਼ਾਦੀ ਵਾਲੀ ਇਹ ਸਾਡੇ ਦੇਗਾ ਸੰਗਤ ਤੇ ਉਹ ਦੇਖਾਂ ਆਏ ਕਣ ਸਾਡੇ ਕੋਲ ਇਥਾਂ ਕਰਦੇ ਕਾ ਐਨ ਸਾਡੇ ਖੁਸ਼ੀ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ਰੀਕ ਤੇ ਇਹਨਾਂ ਦੇ ਬਹੁ ਬਹੁ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਇਹ ਭਾਈ ਮੁਸਤਫਾ ਸਾਹਿਬ ਨੇ ਤੁਹਾਡਾ ਨਾਮ ਗਿਆ ਬੋਲ ਗਿਆ ਮੈਂ مراد علی مراد علی نا ہے میر علی سہی امیر ہیں اسیں بیا بیا جا ساڈا دوست ہے عبد الرحمن او بھی ساری خوشیاں شریف تے سندھ جو تشریف گنن تقریبا اے حیدرآباد دے نال لکھا علاقہ تے سید آباد اتھو ہیں اللہ الحمدللہ سنگت تے ہن دے کول لکھا اے روٹی جڑی اے ساری او تول وی برادری دی ہن دے کول چلدی بھی اے اساں ایں کھڑے اوے لکھے بے نا پاپا اوے پرویز سو جی السلام میرے ماشاءاللہ دو ہیں بھائی دیکھا جان بھائی شبیر احمد حافظ محمد مفتی محمد عدنان صاحب دا اج انہاں دا دیکھا جڑا دیکھا ہن دیکھا ہے پرنے دا ٹائم ٹھیک ہے ہن ماشاءاللہ مہمان نے کو کھانا شانا کھوا گئے دے سے ہن انہاں دا دیکھا رخصتی دا ٹائم ہے ہن انہاں دی برات دیکھا ہے تے گھر دے اندر لیکن انہاں کو کھل دے بیٹھے میرے بھرا میرے گالی نہ تو میں بھی کھلواونے لگا لیکن اے والے سے میرے ابو جان بیٹھے نال ساڈے ماما سائی بیٹھے نال ساڈے چاچا سائی بیٹھے ہیں نال ساڈے ماما سائی ماما یوسف سائی میں بیٹھے ہیں اے ساڈے ڈو دیکھا ڈھولن ہکڑے کا اے بدریا تھی گیا اے ساڈا مساط اے او جڑا ہوندے نا الیکٹریشن جڑا لائٹنگ تھے جن لاتے سی او ہے وے باقی سارے چاچے مامے تائے سودر کزن وغیرہ وی سارے ایتھے بیٹھے ہیں سندھ دے مہمان اگر میں تھوڑی دیر پہلے ویڈیو وچ آ گیا او وی آئے ہوئے ہیں جڑا میں پچھلی ویڈیو بنائی ہاں سندھ دے جڑا نی ہم شادی دے اوتے اوہی ویڈیو میں اپلوڈ کیتی ہاں ماما سی ساڈے بیٹھے ہیں نال ساڈے بلوئر بیٹھے ہیں چاچا سی بیٹھے ہیں عارف صاحب تنور تو کہہ رہے چھوارا نے ساڈا اونے مجھے اٹھی بھیجے تمام کو پنج وقت عادی نمازی بڑا دے آمین اللہ پاکا ساری ہر خوشی کو نبی علیہ الصلوۃ والسلام دی سنت دے مطابق کرن دی توفیق عطا آمین یا اللہ سکو ہر قسم دے رسم و رواج کو بدعات کو محفوظ فرما دے آمین یا اللہ ہر طرح دی عافیت عطا فرماؤ یا اللہ ہر دی مصیبت کو توبہ دی یا اللہ توفیق آمین یا اللہ سکو توبہ عطا فرما دے آمین بسم اللہ الذی لا یذر مع اسمه شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم اعوذ بکلمات اللہ التامات خلق محمد وعلى آلہ واصحابہ واہل بیتہ اجمعین برحمتہ جھکڑے دھارا یار روشنی دیکھو ٹارچ بال کھڑا تھوڑے بلیک جمے پہ میرے نال پکڑ کرو جڑا پی گئے بہ جاؤ ماشاء اللہ ماشاء اللہ یہ ویل کر کرو بسم اللہ الرحمن الرحیم اوے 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 ماشاء اللہ ਕੋਣ ਗਿਆ ਇਹਦਾ
مالو كندا منو سارے بڑھائی آؤ ہمت کرو لکھی آؤ اسمی لیڈر دیکھو صاف ہمدا پہ فلش بار مول بھی ہے گین گین کھڑا میری گل نہیں صحیح ہے کیا پاؤ آگے کیا پاؤں ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ گنو گنو ارے یار بلا بلتا کھڑے بالکل The next day. رباه عفوك إني من نور مدت يداي نزعت أسرار قلبي وجئت ألقي أسايا رباه عفوك إني للنور مدت يدايا نزعت أسرار قلبي وجئت ألقي أسايا رباه عفوك إني للنور مدت يدايا ماشاء اللہ استاد کل مصروفیات اتنا ہے مہمان آنے بیان تے روٹی پکاوانے تے انہاں کو دیکھا سنبھالانے کل سارے کول ٹائم نہیں ملا ویڈیو بناون دا اج سارے کول ویڈیو بناون دا ٹائم ملدا پے تے اساں دیکھا ویڈیو بنیندے پے ہیں یہ دیکھو یہ سارے ہوں ماشاء اللہ کٹے بیٹھے ہر کہیں حساب کتاب کرتے ہیں پیسے دے دے مرغی والے کو پیسے دے دے گوشت والے کو